هلا. هلا. جمعة، كيف حالك يا أبو منين جيت؟ جمعة؟ والله بخير. ليش النت عندك هيك؟ شو فيه؟ النت راه عندي مليح. انا راني مناتي، انا اللي راني لاصق، انا اللي راني داير الليك. زبط النت. راني مزبطه. زبط انت عندك. أيوة. تعرف الجمهور كله عم بيطالب فيك بو جمعة بو جمعة والله. مرحبا بك. لماذا لا لماذا لا تعطيني نمروكي؟ بدي اعطيك عشان بس يطالبوا فيك احكيك. بدك تعطيني، انا بدي تعطيني. ايوه راح اعطيك. نلعبوا جولة بالاحكام السلخ. okay يلا تعال، بس ما عندي مستوى. okay بعدني فاتحة انا. السلخ لا تهربي، سأسلخك سلخا. اول جولة معك guys، تكبيس معك. okay يلا نشد حالنا. تكلمي فيني، تكلمي معي. انت من وين؟ انت من وين؟ نسيت انا من وين؟ من لبنان. ايوه كيف نسيت يعني؟ انا قلت مستحيل تنسى. لا انا قلت ممكن تكون كذبتي عني المرة اللي فاتت. اجربها. لا نسيتك بالحق والله. معقول انا معقول انا كنكون اكذب عليك؟ قومي اراك كاملة، قومي لكي اراك كاملة. قفي. لماذا؟ هم يكتبون لي أن رجلها مقصوصة مقطوعة. قومي أراكي. اسمع يا أبو جمعة، اليوم مش الخميس، لك اليوم الأحد. بالحد فاني مليحة كمان. الحد يوم الأحد يوم جميل. لا نهار الخميس غير نهار الأحد. يا حاو نهار الاثنين فاني، يا الاثنين فاني الاثنين. احنا عندنا في الجزائر بالاثنين والخميس. يا ابو جمعة وين عم تطلع؟ شوفي عيوني شو حلوين. وين عم تطلع؟ طلع بعيوني بس. راني نشوف كاع، انا غير نشوف غير في العينين ولا. ايه شوف عيوني هيك، عيوني حلوين. انت كلك حلوة انت. عيوني. ابو جمعة يعني ما بتنطر ليجي نهار الخميس؟ قومي اراكي، قومي لكي اراكي. انطر ليجي نهار الخميس، ما بيصير هيك. هم منا وانا نقلع غير الخميس ولا هم منا وانا نستنى غير الخميس. ايه خبرنا شو اكلت اليوم؟ اكلت الحمص. يا اكل الحمص يعني انت منفوخ، يعني عندك كرش. نعم. مكرش. انا ادري رب روحك كيف راني مكرش. هذه مكرش. انت مكرشه، انا ما يكرشونيش، انت هي المكرشه. ادري روحك ما كتهضري ولا ما كيعرف واش كي تقولي. سمعتي ولا لا؟ ابو كرش المرعب. ارحب، الله يحفظك. كلنا غزة. هاي افهمي كلامي، افهميني من كلامي واسمعيني جيدا. هذا الكلام الذي تقولي فيه ان ابو جمعه مكرش، هذا كلام عيب. ابو جمعه لا يتكرش، ابو جمعه لا يتكرش، والرجل لا يتكرش، المرأة هي التي تتكرش، أنت المكرشة. يا قبرنا العصبي، دخيله العصبي، حلوة عصبيتك. تدخلي له العصبي، قادري روحك ولا لا؟ تقادري روحك ولا ما تقادريش روحك؟ يا عمري العصبي، شو حلوة عصبيته هيك. تيفاني حلوة بصح راكي تخسري. ده كتير حلو بس. انت فاني كمان انت حلوة، لكن ما بتحبي توقفي. ليش ما بحبيتي توقفي؟ ساحكم عليك بالوقوف، ساحكم عليك بالوقوف، حكمي عليك الوقوف. اليوم مش الخميس. طيب الله يحفظك. ارحب team كريم، team بو جمعه. اليوم مش الخميس. ارحبوا يا جماعة، قائد الجيش. ارحبوا يا جماعة، ارحبوا. قلنا تكلمنا في الاول، اسمعيني جيدا، اسمعيني جيدا. انا في الاول قلت لك نلعب احكام بالسلخ، وقبلت ورضيت وقلت نعم. سأحكم عليك أحكام قاسية. تيتي ارحبا تيتي، الله يحفظك والله ينورك الله يعطيك ما تتمنى. لك ألف. والله كنت مقلق ومزروب وراني رايح عندي طريق، بصح على جالك نقعد هنا نضرب. يا الله يحكمني. الله يحفظك تيتي، الله يحفظكم. الحكم الأول، الحكم الأول، الحكم الأول، الحكم الأول، تقفي وتقفزي 10 قفزات. المرعب والجماعة كاع اللي دعموني الله يحفظكم، والمساهمون كلكم. الحكم الثاني، تدوري 10 دورات حول الكرسي. شوف العين. لا ارحب المرعب. الحكم الثالث، استعملي الدوش، تدوشي يعني تغتسلي. لا ما بنفذ الحكم، خلاص راح اقفز. okay اقفزي، يلا اقفزي. هي دخيلة العصبي، دخيلها النظرات. يا ولد دخلي روحك، انا ما تدخليليش الله يهديك. هذه دخليني انا. دخلي روحك يا عمري العصبي. هيا ها عيط لاصحابك، عيط اللي راهم خدامين واللي راهم. ما عنديش اصحاب يا ودي، مانيش عليك كثير. ما يلا ادخل. انت سلامات، وهم يقولون لي ان رجلها مقطوعة. ارجعي الى الوراء، ارجعي الى الوراء، ان رجلك ليست مقطوعة. لابسه شورت، لابسه شورت، لابسه شورت. ما عليه ما عليه. اذا شفت الشورت يمكن تهرب، تهرب اذا شفت الشورت. لا ما بهرب، انا ما بهرب. انا احب المسلسلات المرعبة. شوفوا كيف راح يهرب، شوفوا كيف راح يطلع من ال live. ها يلا، ها راح نط. شوفوا كيف راح يهرب. يلا تصطفل، بدك تجيب العيد انت. شوفوا كيف راح يهرب. خلص خلص الحكي. لا ما شفت والو، انا ما حسبت، انا ما حسبت. ما حسبت؟ والله ما حسبت، نسيت، لقد نسيت والله، غلطت، نسيت وغلطت. مرعب. طب احسب هلا يلا. روحي نعاودها من الاول. 15 قلنا يا اخي. 15 10 15 15، ما قلت 10، قلت 15. 15 هما راهم 15,000 يتفرجوا، هذيك كل 1000 عندهم نكزه. عدلي عدلي، روحي ذوك نعدل لك، روحي ذوك نعدل لك. يلا يلا. حسبوا يا جماعة ولا دبر لسانكم. انا مانيش لاتي بالحساب. هذو شحال؟ 5؟ مازالوا 6. لا صاروا. اقعدي. افتحوا لي ال double، افتحوا لي ال double guys بالورد. كمسوني جماعة، كمسوا جماعة. هات كمس، ما كمش قاعد تكمسوا. ها ما كمش تكمسوا. لا والله ما كم تكمسوا. يلا حبيباتي تكبير. اسمع، ها كمسوني، ها كمسوني. كبس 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 كبس، يلا يلا يلا. يا مولا غلط. يلا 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 التكبيس اسرع. يا ابو جمعه. نعم. ليش ما تبعثي لي في الخاص؟ ليه ما تبعثي لي في ال privé؟ ليش؟ بدي يصير ابعث لك عشان كلهم بيطالبوا فيك، والله والله العظيم. ابعثي لي نتكلم في ال privé. انت كم عمرك؟ 21. انا 23. والله؟ قراب على بعض. انا حقا اقول لك بانك عجبتيني كثير كثير، والله عجبتيني كثير كثير، وانا الان بدات التفكير فيك لكي اعمل معك علاقة حب. المرعب، الله يحفظك، المرعب، الله ينورك، الله يحفظك. يا قبرني هالضحكه. والله انا من هون بدأني التفكير من عقلي وقلبي وكل جوارحي. بدأت أفكر أن أعمل معك علاقة، والعلاقة هذه إن شاء الله تكون نهايتها الزواج. عمرك 40؟ لا ما هو 40، 23. لا يعنيك هالشكام، هو دلك الشكامية هالغيار والله ما. أبو جمعة صادق. شوف تنتونة. لا تسمعي لكلام الناس، كلام الناس هذا كلام الناس هدم بيوت الناس، هدم كثير بيوت، هدمها. بيهدوا بيوت الناس، معك حق. صحيح. نحن ما زال ما بنينا، نحن ما زال ما بنينا. أنا ما بكذب عليك، أنا ما بكذب عليك، وأني مغرم بك لحد الآن. أنا مشتاق لك ومشتاق أن أراك أمامي، وأتكلم معك وأجلس معك. في قدك رومانسي أنت ما في مثلك رومانسي. أنا رومانسي كثير، وأنا دكتور في الحياة، وأنا عندي حزب، ولدي حزب العطاء. يجب أن المطنوخ المطنوخ ارحب. والله انك دكتور قلوب، شوف ترتاح نفسيتي يوم اطلع. اسالك وجاوبيني بكل صراحة. المرعب والمساهمين كلكم بارك الله فيكم، جاوبيني بكل صراحة. والله انا اريد ان اتكلم معك في موضوع وعجبتيني كثير. انت مسلمة او مسيحية؟ ما تتكلم عن ديني. والله اريد منك الصراحة، عجبتيني. لا انا حبيبتك، عجبتيني. ما نتكلم قصص دينية خلاص بو جمعه، بعصب انا. لا ما تتعصبي والله. بو جمعه الله واحد، الله واحد. قول الله اكبر، قول الله اكبر، الله اكبر. والله عجبتيني، والله سأتزوج بك رغما عنهم. سامعين بو جمعه قد كلامي. أجي عندك سهير، الله يحفظك سهير، أجي عندك يا هيدي. إيه تعال لبنان ونحكي. سمعتوا؟ الأحكام، لقد نسيت الأحكام، لقد نسيت الأحكام. لا في حكم. الحكم الأول أنك تأتي بخمار وتعمل لي خمار. أريد أن أراك بالخمار كيف تكونين. حلو. هيا يا حلوة. أنا أريد الخمار فقط. ما راح أرفض لك طلب عشان حبيتك. أنا كمان أنا حبيتك والله حبيتك. هدي جيبي شوف. سهير الله يحفظك، سهير سارة زواني كريستال الله يحفظكم، كريستال الله يحفظكم، الله ينوركم الجماعة كاع راكم تدعموا فيا. بالك عاونوني كش ما ندخلوها للإسلام، هذه بين راي مسيحية يا جماعة. donc خلوني. انا ابو يوسف ارحب، شكون الطريق؟ بالك نلبسوا له الحجاب الجماعة، بالك ربي كش منذ حسنات. خليني اعمل zoom عشان ما يبين شيء ثاني. منيحة منيحة. صاحب الكل ارحب. بدي اعرفك على ماما. عرفيني على ماماك، عرفيني عنها. ايوه بدي اعرفك على ماما، بس ماما مش هون هلا، بدي اطلعها معنا live. بدي اطلعها معنا live. والله ما شاء عليك، والله ما شاء الله عليك، والله ما شاء الله عليك. طالع حلو والله، حلوة حلوة كثير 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 كثير. شكرا. شوفي ابو جمعة، شوفي كيف ابو جمعة يحب لك الخير. شفتي كيف ابو جمعة يريد لك الجنة. انت كفو. كيف؟ شوف كلهم حبوا علي. والله كلهم حبوه. نحن المسلمين نحب الخير للناس، نحب لكم الخير، نحب لكم الجمال، نحب لكم الاحترام. الله أكبر. قولي أشهد أن لا إله إلا الله، قوليها. أشهد أن لا إله إلا الله، وأشهد أن محمد رسول الله، وأشهد أن محمد رسول الله. الله أكبر، الله أكبر، الحمد لله، الحمد لله، الله أكبر، الحمد لله يا رب، الحمد لله. أنا تحجبت، ما ضل في خميس، okay؟ لا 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 لا، ما ضل في خميس، خلاص خميس. لا لا، شوفي شوفي، ربنا سبحانه حلل الخميس وحلل الحجاب. قلتي بعد العشاء حلال بس. المهم دخلتي للاسلام، اقسامك الخميس ما تخربيليش فيها، فهمتي؟ خلاص لازم الخميس بالحلال. الخميس معليش روحي للتيهودي تاعك وعاودي الجمعة الدخلي. نتزوج. الخميس روحي للتيهودي وعاودي الجمعة دوشي والدخلي، هذه normal ما فيها والو. لازم نتزوج يا ابو جماعة، خلاص الناس حبتني. ابعثي لي اتزوج بك، ابعثي لي اتزوج بك، ابعثي لي فيزا اتزوج بك. Okay خلاص المدير. ناخذ قرار. شو آراء والديك؟ تسألي أمك؟ أيوة طبعا بدي أسأل ماما والعيلة. اسأليهم، قول لهم بو جمعة بيحبني، بو جمعة يريد أن يجي عندي. أيوة قول لهم بو جمعة يسكن معاي. أنت متزوج؟ لا ماني متزوج. أنت متزوج؟ لا تقرقي تقليقات، لا تقرقي تقليقات، قلت لك لا تسمعي كلام الناس، كلام الناس بيجي في البيوت. أنا أتحكم فيك، مش أيوة. أنت تتحكمي فيني، أنا رجلك، أنا زوجك. دخيل العصبي أنا. لو ما داش دخلي، هذه ما كلام قبل هذا الكلام تاع الدخلي، التدخيل لا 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 يمكن يكون هذا، لا يمكن. يقبرني العصبي. ايوه قولي هكا يقبرني. انت تحبي الرجل العصبي؟ ايوه بحب الرجل العصبي. انا هون، انا غير هون العصبي ما بحبه. انا هون، انا هون نور الدين الله يحفظك. خبصوا يلا خبصوا. لا لا كم ثانية يا جماعة؟ ما متزوج خلص، اصلا انا بصدقه لابو جمعة. انت متزوجة؟ انت لا. متزوجة؟ لا، ما ترد على التعليقات انت كمان، okay؟ انا كمان ماني متزوج، انا كمان. ما ترد على التعليقات. لا لا، انا ما ارد على التعليقات، انا ما ارد على التعليقات، انا ارد عليك انت. 1 2 3، vive l'Algérie. ياسين، نور الدين، الله يحفظكم، الله ينوركم. والله انت عجبتيني وفرحتيني، وانا فرحان كثير عندما عملت الحجاب. والله انا فرحان من كل قلبي، والله من كل قلبي، والله. رح تضلك فرحان. ان شاء الله ديما اكون معك فرحان. ان شاء الله. ان شاء الله. بيتكلم من قلب. الاحكام. يلا، شو الاحكام؟ الحكم الاول، انا بحب انك تلبسي حجاب، يعني عباءه او ما بعرف اقوله. ايوه. كيف؟ ايوه، عرفت. هالعباية والحجاب سوا، صح؟ حجاب سوي هيك. اه، حاليا ما عندي، عندي بس هي. العبايه تاع امك، قندوره، يعني قندوره. ايوه، ما عندي إياه. بكره راح اجيبه عشان حكم. لا، مش عشان عن الاحكام، لا. عشان لا، مش عشان الاحكام، عشان الله، عشان الله، مش عشان الاحكام. ايه، عشان انت كمان تشوفني فيه. انا اريد ان اشوفك بالحجاب. ايوه، حكم اريد ان ثاني. استرك. انا بحب زوجتي تكون مستورة وما تكون ايه، دخيله العصبي. يا ودي، شد دخلي له العصبي يا قادري، قسم روحك، لا قود معك انا ضروك ولا. يا عمري العصبي، ليه معصب طيب؟ إيه، قولي هيك، قولي هيك، ايش هذه تدخلي العصبي هذه؟ يقبرني العصبي. ما هي قبرك هو يبين. والاحكام، ما تبقي لي الاحكام. بدي اعمل لك تبولة وفتوش هلا بس تيجي لبنان. غزلي فيني. عم بتغزل فيك انا بلا حكم. شكرا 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 الك. يعني معقول فيني اشوفك وما اتغزل فيك؟ بعدين في الليل تفتحي في الليل؟ ايه، بفتح بالليل، نطلع سوا. راكي بعدين في الليل ابعثي لي في الخاصي، ابعثي لي في الخاصي لكي اتكلم معك. تمام، ببعث لك. شكرا لك. شكرا لك.